ڀاڻي. ها ڀؤ عارف هي استاد مشتاق ملاح هنن جو ڳوٺ آ ڪنڊياري کان ٿورو ٻاهران محمد رمضان ملاح. ها ڀا ڪنڊياري کان اڳتي اچبو هلبو ته ٽي ڪلوميٽر جي فاصلي تي جڏهن سيدن جو پمپ آ ان جي پويان اسان جو ڳوٺ آ پنهنجو محمد رمضان ملاح جي ڳوٺ نالي سان مشهور آ وري ان سان گڏو گڏ اسان جو ٻڌن جو ڳوٺ به آهي هڪڙو ۽ هڪڙو راڄپرن جو ڳوٺ به آهي پهريون ٿورو پري پري هياسين پر هاڻي ماشاءالله گڏجي ضم ٿي ويا آهيون اسان جو ڳوٺ هڪڙو ڄڻ ٻنهن ٽنهن ڳوٺن مان هينئر هڪڙو ڳوٺ ٿي ويو آهي پر نالا اڃا تقريبن الڳ الڳ آهن هڪڙو نالو اڃا رکيو نه آهي باقي هاڻي اهو ارادو آهي ته نالو هڪڙو رکيو ويندو ڳوٺ جو. اڇا ان ۾ ٻه ٽي مٽيا آهن نالا. نه ڳوٺ جا نالا الڳ الڳ آهن هينئر گڏجي ضم ٿي ويا آهن هڪ ٻئي ۾. اڇا اهو هڪ ڳوٺ ٿي ويو آهي. هاڻي ڄڻ هڪ ٿي ويو آهي ڳوٺ گڏيل. اڇا. ها هاڻي ان جي لاء ڪو لائحه عمل ٿيندو جو وري هڪڙو ئي نالو سڄي ڳوٺ کي ڏنو وڃي. پر وري سڀ ڪو چوندو پنهنجي پنهنجي حساب سان ڳوٺ سڏائي ٿو. اڇا استاد هڪڙي ڳالهه توهان کان پڇان ته هي جيڪو اليڪٽرانڪس جو ڪم سو توهان ڪڏهن کان شروع ڪيو؟ اليڪٽرانڪس مان تقريبن 1996 کان وٺي ڪيو. 1996 کان وٺي زبردست. 1996 کان وٺي ان ۾ شوق ٿيو پنهنجي حساب سان هتي ڪم ڪندا هئاسين پوء ڪجهه ڪنڊياري ۾ جيڪي اڇا استاد اسٽارٽنگ توهان ڪٿون ڪئي؟ مان پنهنجي ريڊيو کان اسٽارٽنگ ڪئي شوق اصل جاڳيو جيڪو مون کي اصل ريڊيو هڪڙو ورتوسين ائين بس ان کي ٿورو سيٽ ڪرڻ ۾ جا ان کي ان کي ٺاهڻ ۾ جو فريڪوئنسي چينج ٿي ويندي صبح جو ڪراچي صحيح هلندي صبح جو وري منجهند جو انڊيا صحيح ڪونه هلندي ان کي ٺاهڻ پوء شوق جاڳيو ته پوء وري ٿورا ٿورا بيسيڪلي ڪو استاد هوندو نه استاد ڪنڊياري ۾ استاد پهريون استاد عبدالرحيم پيرزادو جيڪو هوندو مٿي چاڙهي تي هوندو ابراهيم ابراهيم عبدالرحيم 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 پهريون پهريون اسان جو استاد اهو آ اڇا ها پوء وري جيڪي ڪنڊياري ۾ استاد آ استاد حافظ پيرزادو آ ۽ ٻيو به هوندو استاد غلام حسين نالو هوندو هڪڙو هوندو اهو اڇا انهن سان ٿورو گهڻو جان پهچان ٿي انهن سان ٿورو تعاون ڪيوسين ڪجهه واٽ اسان کي انهن ڏني پر مڪمل اسان کي ويهارڻ لاء هڪڙو سکبو آ اها جاء انهن اسان کي نه ڏني. اڇا هتي ڀورٽي اچڻ سائين جمن شاهه اهو وري پوء سائين جمن شاهه سان جيڪو واسطو سائين ٿيو اهو وري جڏهن اسان ڪراچيء ۾ دڪان مان کوليو وڃي اتي ڪراچي ۾ دڪان جو کوليم ته اتان سائين سان منهنجو واسطو ٿيو جو اتي خدن هوندو هو اسان جو سولنگي اتي روٽي هوندي انهن جي انهن سان رابطو ٿيو اتان پوء وري اسان کي انهن چيو سائين اسان جي ڳوٺ جو هڪڙو آهي سيد بادشاهه بابا پوء وري اتي خدن سان رابطو ٿيو ان اسان کي رابطو ڪرايو ته سائين اسان جي ڳوٺ ۾ هڪڙو سيد آهي جيڪو ڪم ڪندو آهيو. اڇا معنيٰ سائين سان سائين سان اڇا انهي کي گهڻو ٽيم ٿيندو؟ انهي کي به ڪافي ٽيم عرصو ٿي ويو آهي توهان حساب ڪيو ته منهنجي 96 ۾ ته اسٽارٽنگ ڪئي ها 96 تقريبن انهن کي به معنيٰ 2002 ۾ هڪ کان وٺي توهان کي سائين سان واسطو آهي اسان جو اڇا ها 17 17 18 سال ٿي ويا اسان کي ها 17 18 سال اڃا مٿي منهنجي خيال ۾ زبردست سائين مٿي مٿي ٿيو هوندو اڃا به پر جيڪي واسطي رکڻ وارا سمجهي نه اهي ويا هليا اسان وارو پڻ ڪلاڪار ٿي ويا اهو آهي قرب اوترو ئي آهي پر معنيٰ مقصد ته اسان جي لالچ هڪ ٻئي ۾ ڪانهي. بس ائين محبت ۾ گذاريو اڄ تائين اسان فقير ماڻهو آهيون ته ڪنهن سان ڪنهن ڪنهن کان لڪائي ڪڏهن ڪا ڳالهه ڪونهي ڪا جيڪو ايندو آهي بابا جهڙو حال هوندو آهي بابا توهان سان حاضر آهيون هلو بابا اسان جو اڄ تائين اهو ڪم آهي ڪنڊياري ۾ ڪيترائي مستري هيا پر جڏهن منجهي پوندا ها وري ايندا هئا مون وٽ ته هاڻي مسئلو حل ڪر ڏي الله جي مهرباني سان هٿ وجهندا هئا ته ڪم ٿي ويندو هليو زبردست اسان ڪڏهن به پاڻ کي مستري تسليم نه ڪيو آهي ته اسان وڏا مڪينڪ آهيون يا ڪو اسان اسان هيترا هوشيار آهيون نه با محنت ڪنداسين هٿ ٻڌي با ڪوشش ڪنداسين ابا ڪم ڪنهن جو ٿي ويو هليو اسان کي خوشي ٿيندي آهي ڏاڍي ان ۾ مزوري جيڪو هوندو آهي حق اسان کي پنهنجو ملي ويندو آهي هليو. اڇا بابا عارف سائين جو وڊيو ته توهان ڏٺو آهي 1998 وارو وڊيو جي جي ڏسو انهي ۾ سائين هينئر وڏو فرق اٿو سائين توهان جا وار به ڪارا آهن ان ۾ توهان ڏٺو هوندو وڊيو ته ڏسو ڪيڏو فرق ٿيو وقت وقت جي حساب سان ڪيڏي چينجنگ اچي ٿي وڃي اڇا سائين توهان ڀلا ڪڏهن کان ڪم شروع ڪيو اهو؟ مان تقريبن ننڍو آهيان ٻار پهريان توهان هتي مشين تي هوندا مشين تي ان ٽيم کان سائين حاجن شاهه سائين سوڌل شاهه ۽ جيڪو آهي سو اهي اسان مشين تي توهان کي خود مشين تي ڏٺو وڏيرن جي گهرن جي سامهون مشين هوندي هئي اٽي جي ها اتي ڪم اتي آر او مشين هوندي هئي اڇا اتون توهان اسٽارٽنگ ڪئي اتان اسٽارٽنگ تائين واه واه زبردست اسٽارٽنگ اسان جي آئي آهي بس سائين سڀ ڪو منهنجو هت ڪراچيء ۾ هت استاد منهنجو مڪمل جنهن کي چيو ٽي ويء ۾ جنهن سکيا اسان کي ڏني اهو اسان جو ڪراچيء ۾ پٺاڻ هو ان اسان کي انور نالو هوس ان اسان کي باقاعدي ٽرينڊ ڪيو ۽ ٿوري ئي عرصي ۾ اسان کي گائيڊ جي ضرورت هئي رڳو شوق جذبات پنهنجي هئي اسان کي زبردست هن جيڪو اسان کي ٿورو معنيٰ پٽڙي تي چاڙهي رستو ڏيکاريو ته بابا هن رستي تان هلو الله جي مهرباني سان شوق هيو استادن جي ٿوري تربيت هئي. ٿوري ئي عرصي ۾ چند مهينا مهينن ڇهن مهينن جي اندر اندر ٿورو اسان پوء ڪجهه هٿ تکو ٿي ويو ڪلر ٽي ۾ اسان پنهنجو ڪم سڌو ڪري وياسين ٿڪليا. پوء الله جي مهرباني سان روزي آهي اڄ تائين ڪيون پيا ٿا. پنهنجو حق حلال وٺي کائون ٿا ناجائزي ڪنهن سان ڪڏهن ڪونه ڪئي آهي ته ڪو ادا هڪڙو ڦرڻ ٿيو ڪنهن کي ٺڳائڻ ٿيو. ناجائزي ڪيون ڪراچيء جهڙي مان جتي دڪان مون هلايو اهو اهڙو علائقو پراڻو پراڻي گولي مار بلوچن جو علائقو خطرناڪ هو جتي ڪو به مستري نئون ايندو هو ته ٻه مهينا ٽي به ڪونه ٽڪي سگهندو هو ۽ ان جاء تي مون وڃي جيڪو آهي سو اٺ سال مڪمل دڪان هڪ جاء تي هلايو محبت ۾ هلايو ڪڏهن ڪنهن سان تون تون مين مين ڪانه ٿي ڪنهن سان چڙ ڪانه ٿي نه تڏهن شناختي ڪارڊ يا ليسڻ جي وڏو ضرورت هوندي هئي ٽي وي جي لاء منهنجي دڪان تي ڪڏهن به ڪو پوليس وارو نه چڙهي آيو ته بس تو وٽ ليسڻ آهي يا ناهي الله جي مهرباني سان ابي امڙ جون دعائون هونديون اسان کي اسان جو ڪڏهن به هٿ نه منجهيو اسان جو. نه وري اسان وري ڪنهن سان ٺڳي فريب نه ڪئي نه ٺڳي فريب بس شڪر آهي الله الحمدلله اسان هينئر خوش آهيون پنهنجي حال ۾ جهڙي وجه به آهيون اسان جن سان چونداسين اسان کي ملڪيت نه گهرجي اسان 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 عزت پاتي آهي ڪٿي به وينداسين اسان کي محبت ملندي آهي ڪٿان به اسان کي انڪار جي موٽ ڪونه ملندي آهي شڪر آهي الله جا ڪرم آهن اسان جي مٿان اهي ابي امڙ جون دعائون آهن اسان کي زبردست جو اسان جي زبردست لاء اهو ڪم بهترين اسان جي لاء ٿيو اسان کي واٽ سولي روزي ملي اسان کي ٿي حالانڪه نه ته اسان اڃا اهو نه هجون ها ته هينئر تغاري کڻون ها يا ڪو ٻي مزوري ڪيون ها پر ماڻهو مالڪ ڪنهن جو سائين محتاج نه آهي نه سائين. وڏي سائين ڳالهه اها آهي ته اسان پڙهيل به نه آهيون مڪمل پڙهيل نه آهيون هڪڙي بابا ڏينهن به اسان هڪڙي صفا نل آ صفا هڪڙي درجو به هڪڙي نه ڏينهن به ڪڏهن اسڪول وڃي ماستر جو منهن ڪونه ڏٺوسين پر جڏهن هن فيلڊ ۾ لٿاسين ۽ اسان کي تعليم جي ضرورت پئي ته پوء هڪڙو سئوٽ منهنجو هوندو هو پڙهيل هو اهو پوء ان کان اي بي سي مان سکي ياد ڪئي رڳو اي بي سي دماغ ۾ ويهاري پوء جملا ٺاهڻ پاڻ سکياسين. هاڻي اهي ڪتاب آهن ٽي وين جا، اهي پڙهي به ٿا وڃون ۽ ان مان نقص به ڪڍي ٿا وڃون هليا. اهو ڇا هو؟ بس ابي امڙ جون دعائون انهن جي خدمت ڪئي اٿئون. فقير فقراء جي سڃاڻپ آهي. فقير فقراء جي سڃاڻپ هوندي آهي. پوء ان جي حساب سان پيا هلندا آهيون. ڏاڍو شڪر آهي الله جا ڪرم لڳا پيا آهن اسان ڏاڍو خوش ٿا گذاريون مالڪ جا احسان لک لائق توهان جا به مهرباني رڪارڊنگ پيدا ڪيو توهان مهرباني توهان جي به سائين انهي ٻيو ڪو سوال هجي ته توهان اسان کان پڇو توهان ور توهان پڇوس نه ڪجهه توهان ڪو اهڙو توهان ئي پڇوس اسان توهان ته سڀ ڳالهه ڪري سڀ ڳالهه ٻڌائي ڇڏي سائين توهان ڪجهه ٻڌايو پنهنجي زندگي جو ادا اڄ اسان هتي بورٽي شهر منجهه استاد نور علي جي پٽ سليم جي دڪان تي ويٺا هوندا. استاد نور علي سان اسان جو واسطو پراڻو هوندو هو. ويچارو مرحوم اهو ويچارو گذاري ويو. هينئر ان جي جاء تي اسان جي لاء ڄڻ قابل احترام ڀائو سليم آهي، جنهن جي اسان ڊيوٽي ڏيندا آهيون. هتي اچڻ ٿيندو آهي ته ڀائو سان ملندا آهيون اچي پوء ڀائو جن جو ملندا آهيون ڏاڍي خوشي ٿيندي آهي اسان ملي هڪ ٻئي سان هڪ ٻئي کي حال احوال ڪندا آهيون. ڀائو عارف دوست آهي پرين پيارو هن سان به واسطو سليم جي واري رابطي ٿيو اسان سان. هاڻي الله جي مهرباني سان هن سان ميل ملاقاتون ٿين ٿيون، رابطا ٿين ٿا، هاڻي اچون ٿا، اها ئي محبت آهي سڀني کي ڳنڍيون بيٺي آهي، اڳتي جي لاء الله سائين هر جهان جو خير ڪري، مولا خوش ڪري سڀ ڪنهن کي، اسان جي هر ڪنهن جي لاء دعا هوندي آهي، اسان جي هر ڪنهن جي لاء دعا هوندي آهي، مولا هر ڪنهن کي خوش رکي، پنجتن پاڪ جي صدقي مولا هر جهان جو خير ڪري بس. آيو مولا جي فقير ماڻهو ڏئي نه. سائين توهان به ڪجهه ٻڌايو نه. سائين سائين توهان کي معنيٰ 30 40 سال ٿي ويا هوندا ڪم کي سائين کي معنيٰ ايترو ٽائيم ٿي ويو سائين 1998 مان 1996 91 ٻڌايو 91 ٻڌايو دڪان مون ڪراچي ۾ کوليو 91 ۾ کوليو آ ڪراچي ۾ ڪراچي ۾ دڪان ڪراچي ۾ استاد دڪان مان پهريون ڪراچي ۾ کوليو هوس هتي دڪان ڪونه کوليو هوم انهي استادن ڏي ويندو هوس ته مون کي جاء ڏيو مان سکان پر ڪير جاء سکڻ لاء نه ڏيندو هو هو حدث هڪڙو هوندو هو نه متان مون وٽ سکي وڃي اهو ڪجهه هليو وري صحيح نه آهي پوء انهي جي ڪري نه ڏيندا هئا پر اسان ته ڪي قدرتن بس واٽ ملي وئي پاڻهي ڄڻي پوء ڪر دڪان پهريون پهريون مان ڪراچي وڃي کوليو اتي پوء 91 ۾ اٺ نو سال مون اتي دڪان هلايو پنهنجو پوء وري اچي پنهنجي ڪنڊياري ۾ دڪان کوليوسين الله جي مهرباني سان پوء پير کپي ويا پوء سڀ ڪنهن جي سڃاڻپ ٿي وئي واسطو ٿي ويو جتي ڪٿي ڪم اسان جو پوء هلي ويو. سائينء جون ٿوري منڊيون به ڀري ڇڏيو. سائينء جون منڊيون ڇو؟ فقير ماڻهو آهي فقير جي نشاني آهي اها. ها سائين ها. اسان کي به ٻڙو هوندو آهي پتل لاهي. نه نه ننڍا ٿي سائين انهن ٻڙن ۾ وڏا ٿيا آهيون. زبردست سائين. بس صحيح آهي هاڻي گهڻي ٿي اصل. 10 منٽ ٿي ويا آهن. گهڻي ٿي گهڻي ٿي وئي. اسٽاپ ڪيو.